αρρώστου. Αλλά τι σου πω, αμέσως δεν τα πω. Είναι ποιος είναι τα καλαμάρκες μου του ρούγα. لا تطفي خليها خليها بعد بعد صورة بعد صورة ساعة الناس تكون ها وكنت بالسيارة تقدر ترجع بس قبل البيلودري تقدر ترجع شوية مرة بس قبلي توزر ديو ببيش جان باش لا لا باش بيش باش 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 اه تواس اه باب بطيري بطيري Nah, maybe you're not.